Vous êtes 5-5, toujours au rendez-vous, toujours les commentaires, toujours les réactions. Tahia Télécom, Min Adar Beida, Casa Blanca. Dima, la ville la plus composée du Maghreb, il y a Adar Beida. Casa, on peut diviser en deux. Adar Beida, Beida, c'est un nom. Adar Tahia, c'est un nom. Casa Blanca. شتو هاد الدراري داري قلاوها كامله. نشوفوا اليوم واقيلا ما غاديش نلعبوا لا جيتار، تنهضروا المغرب وست ماد وطنجي ماد. هاد الجيتار تقدر تلعب بيها غير ان كادو تخرج تلعبوا بيها. هكذا ديما واللي ما بغانا تماينو، هكذا ديما واللي ما بغانا تماينو، تماينو، هكذا ديما واللي ما بغانا تماينو. أبا شونجي دو ريتم، صافا كلشي بخير. ما عارفين لي زوروبيان شويه ما عندوش مع المغرب، لي زوروبيان بغي غير اللي يشري ما عندهم، يبغيو لي كليون كي نو برودويز با. Qui ne réfléchissent pas, qui sont 100% consommateurs. Le Maroc n'est plus 100% consommateur, il est plutôt producteur. Il lie amitié et amour et relation avec ceux qui achètent le plus et qui calment leur peuple avec quelques sous pour acheter la paix sociale. يا جيجي لا حقيقة سي دي باسي نوستالجي. كيكم لي زوروبيان ما كيبغيوش، إن با لي بيي كي برودويز، و لا بروف أنهم La preuve, il est amitié avec ceux qui consomment. Bouf, bouf, bouf. Et ceux qui produisent. Maghreb, drôle l'exportation vers l'Europe. Qui est drôle l'exportation vers l'Europe? Où les Tangier, Madmatelen, il y a 9 millions de conteneurs. C'est grand, hein? Ils ne vont pas aimer. Ils ne vont pas aimer. Et moi, j'aime tellement. Ils vont pas aimer, et moi j'adore tellement. On veut se libérer, on veut se libérer de la soumission, de la dépendance,
On veut courir, courir, courir. On veut sortir, sortir, sortir de la misère. On veut ouvrir, ouvrir toutes les frontières, sauf pour eux, ceux qui ne nous aiment pas, ceux qui nous haïssent sans la moindre raison. On n'a pas de soucis, nous avons des hommes soucis qui travaillent jour et nuit, sans problème ni souci. Laissez-moi vous raconter, laissez-moi vous chanter. Ils vont s'éclater, mais non mon frère, ils vont s'exploser. Ils ne font rien de bien, ils sont toujours en fatal. Ils ne produisent que du mal. Et moi, moi, et moi, et moi, je trouve pas ça normal. Moi, c'est les trompés, tout en libre, mon ami. Moi, c'est les trompés, ou le maghreb fait calmé. Ou amri, ou ahubé, ou l'arabe qui fait, je n'ai pas j'ai. Moi, je bosse, je bosse, je bosse, je bosse pour les enfants et toutes les gosses. Moi, je travaille, je travaille, je travaille, et j'oublie les racailles, les canailles. Ils passent tout leur temps à soulever le temps, à nous détester, à nous haïr, à nous haïr sans raison. Laissez-moi vous dire, nous allons tous mourir, mais il faut quand même sourire et n'attendre pas ce moment. Le Maroc, le Maroc, le Maroc, il est là, normal, n'est pas toc toc. Le Maroc, c'est plus solide qu'un roc. Le Maroc, il leur donne toujours un coup de choc. Et le Maghrib, le Maghrib, le Maghrib, le Mamlaka, le Maghribia, هي في قلبي في عيني. المغرب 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 منامي، المملكة المغربية هي في قلبي هي في عيني. هدرو هدرو توما هدرو، غير سبو سبو سبو، غدا تصبحو تندبو يكون فاتكم الحال، والرجوع من المحال. Hey you, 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 if you keep it to keep in mind, darling me in your eyes. I'm going forward, I'm climbing up to the highest mountain of the world. When I will reach the top, I will rise up my hand, trying to touch the stars, trying to touch the sun. I don't fear anyone, I never get a shiver of your insolence. I'm Moroccan from Morocco, and every time I meet you, I'm so much happy. So I open my heart, I make you all in this wide, wide heart. Mohim, de temps en temps, quand j'ai dit que la réflexion, qu'un goût pourquoi. C'est bizarre qu'un goût pourquoi. Quelle est la raison? Et que veux-tu? L'imada, ou ma sabab, ou ma da yuridon. Adan, tu m'en as dit, ou l'yan, et n'a, a t'en a jamais été halil, n'a qu'un chauffeau, t'a hamoul à la maghrib. Quoi qu'un chimouna fasse à ktisadi, à mzien, t'a t'khadem, ou n'a t'khadem, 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 لوكتي تخدم وانا نخدم وانت عندو توا تي برودوي، موا جو برودوي، توا جو برودوي، جو برودوي.
à ce moment-là, on serait occupé à produire et pas à nous haïr. On a donné plusieurs thèses, plusieurs propositions et plusieurs hypothèses pour comprendre ce qui se passe dans leur tête. Parce que l'Espagne, l'Allemagne, la Belgique et même la France, c'est tout à fait normal. المغرب هو ان بيي كونسوماتير لا بوف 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 اي فير بوسي لا توف دونك هنا المغرب وصل لواحد النيفو اون سيلونس غفلهم اي ساتوندي با اي كرويي كانوا كيصوروا ان المغرب سي ان بيي ديال الحلقه ودير جامع الفنا وديال الكارت بوستال ديال لي كارت بوستال تصور هذا سمير وهذا تاع ماروكان وهذا تاع برونزي وهذا تاع فهمتي ولا يجيو المغرب كيلقاو في المغرب ان ملتيتيد بعدا دو بيرسون يقولوا كيشوفوا لي بلون لي بلان لي لي بوغوس لو يشوفوا سي سو كي سو باس او نيفو دو ليكونومي ماروكان المغرب دخل معاهم في منافسه ولا كي برودوي البرودوي البرودوي كينتج يا بيرس يا دابا هادشي كلشي كاين ارقام كاين كلشي il faut essayer de le savoir. Il faut essayer de chercher. Là, quand on dit les Marocains, les Marocains, je plaide moi, je suis même plaide moi. Ils se comparent à l'Afrique. Le Maroc a un dos akbar pour l'Afrique. Ou attends, j'y mets. Ou là, qu'ils se voient, qu'ils sont voient encore plus grand, ou à ouest met. Et d'où, chez l'eau, le port d'Al Khuzaira. Chez l'eau, à Al Khuzaira, quand on voit les poumons d'Al Espagne. شلوه لان ولات منو كتمشي دي مليار دي مليار داكسبورطاسيون الى ابسوربي ان غروند بارتي ديال لا مان دوفر لي تكنيك سوبيريور ولا موين ولا مويان مو كاليفي دابا كاين عاود لا فيل اندستريال اللي سميوها جو بونس مدينه سيدي محمد هي صناعيه اللي غتستوعب بزاف ديال لا مان دوفر وكاين وسط مال اللي في الناظور علاش في الناظور وعلاش الاخر في طنجه الاخر في طنجه الى بوزيي الخزيرات اي ميم سبته ما بقات عندها اوكين فالور واخا ما عندهاش ان كومبو ولكن ديال وسط مال ديال ايتوفي لي دو هادي ايتوفي مليليا و ايتوفي سبته سبته مليليا دابا تخنقوا كي تحبس عليهم الكونتروبون لي كونتروبون سي ان موان دو سيرفي دي فرونتيير بيان سور يافي با ان فورت مانيفيك كان واحد الخطا في استراتيجيه باش يوجدوا البديل للسكان ديال تماك لان عايشين بالكونتروبوند المعيشي فهمت بور سي فونيغ لا بوزوان ولكن كون ميم سيتي ان كو دو كاو بور ليكونومي ديال سبتة ومليليا دونك سبتة ومليليا كيرسبيريو من المغرب كيرسبيريو ديال ماروك الناس اللي حرقوا سبتة مكيتسماوش حرقوا هاديك الارض ديالهم ليجيتيم واخا معطل الزمن وقاصر وما كنضرش غادي يطول باسكو بدا لو رومون غراس او فينومين باتوشيان كو نو افون ديكوفار كو لي ماروكان اون سولفي لو دوسي ديال عطوز المغرب عنده واحد الزهر كبير الكركارات تحت لي طرق ديال افريقيا بعد ما كانوا مشاكل وبعد ما كان الشونتاج الابتزاز والاستفزاز بزوج حي القرقارات وقاد الامور دابا اوجوردي وصلنا لواحد المستوى ان موريتانيا راهي تي اوبليجي باش دير اكور ديفينيتيف افيك لو ماروك باش يخليو ان سال باساج اللي هو ديال القرقارات باش يحيدو سكون ابل لافغون البصل الافغانيه اذا سي فيني المناطق كما يسموهم المحرره او المناطق العازله مشات سي فيني بوغ سي فيني سي فيني ما غاديش تشوفهم حنا اون با دو سوسيال سو كوتي لا بالعكس اون ان تران دو بوسي بور سيكوريزي لا موريتاني سيكوريزي او نيفو ميليتير اي لا سيكوريزي اوسي او نيفو اليمونتير ميليتير اليمونتير نعطيوها المأكولات نعطيوها المسائل ديالها ونمشيو ديريكتومون لابورت دافريك لوروب هاد المرة كيبغي يتناقش مع الاسبان افيك لا بريزونس دي ماروك لان الاسبان كتاخد لا كروند بارتي والمغرب كياخد لو كيما نقولو الدجاجة تفرجتو الويد في ناس لالو لا كويس
لا فرنسا الاسبان كتاخذ دجاجه كتاخذ منها لي بواترين الصدر وكتاخذ منها لي جامب لي كويس وكتعطينا لي زيل المغرب لي زيل سي كوا نصو دي شي كيتلاح اليوم المغرب بين اليوم انه هو اللي خصو يستاهل لا بواترين لو كور لو سونتر اي لي كويس والاسبان اللي خصها تاخذ لي زيل باسكو لو ماروك هو اللي مجند الالاف ديال الجنود وديال الديوانة اللي واقفين سبتهم لي حاضرين ليهم لوروب سي با الاسبان سي با الاسبان ولا بروف انهم اللي دازوا بلاصه اخرى كيوصلوا لاسبان وكيوصلوا كيوصلوا لا فرانس باغ كونت سبتهم لي ما كان يدوز مش ما يدوش الزامطه من تالي المغرب دابا وصل الدوزيام قضيه اللي هي مهمه بزاف لاميريك راه باقيه مع المغرب و elle donne des ordres à l'Europe pour respecter le Maroc. On dit que le Maroc a un niveau pour se faire avec l'Europe. Il est au même titre que l'Europe. Il est en train d'arriver, il va dire qu'il va se faire avec l'Europe au niveau de l'Europe, au niveau de sa production, au niveau de sa exportation. Mais il n'y a pas le Maghreb qui a fait l'Europe. Le Maghreb a fait l'Europe, il a les conditions. Il a fait l'Europe. ماشي يقول لي فوالا انت بقى تعطينا غير الفوسفات ودور مع الشعب ديالك باش يسقل شري السلم الاجتماعي بالفوسفات وشويه ديال الليمون شويه ديال الدلاع وكارميهم لا الشعب المغربي باغي يعيش حتى هو لو لوكس حتى هو يركب على الطوموبيل حتى هو يشري الدار ديالو بروبريتي ديالو دايوغ ولات الظاهره اغلبيه ولات عنده الدار ديالو غراس بوكو بوكو دو كريتير وبوكو ديال لي روبير كي اون روبيري وخدي اخرى ان حتى مثلا الالمان كانت غادي تلوح المغرب في لافير ديال ليبيا اللي المغرب هي اللي نجحت لي دو زاكور ديال ليبيا ولي دو الاولى سيغتو الاولى هذه لا دوزيام كي تري اوفيسيال برلين انا بولي ايكارتي لو ماروك سو لا دوموند ديال راك عارف شكون الامير قالت لهم لو ماروك كاين تماك هو الميليو تيغان فهمتي العشره والشرويطه المغرب العشره والشرويطه ودخل المغرب اذا هو سيكيوريزا لا فرونتيير شوف هاد لافير ديال الكركارات شنو ولدت لافير ديال الكركارات شنو ولدت اويلي ويلي لافير الكركارات شنو عطات اويلي ويلي راها جات وحرات كل شيء ما يتحر راه عندي مع المرساوية مات اللي مدوزها راه مدوزها على ليناش ولكن ما كان طمعوش في اللي يدوز حقه ما يطمعش حق الناس دونك هو دابا موريتانيا عيات مدور دارت الماطيشه الكوطه في الماطيشه في الماتيرا ريتي البغلا دوز الحماره لا هادي وزر تيرا جاتهم ملتا قالوا لي شوف الا بغيت تضمن الامن ديالك المستقبل ديالك ا مويان لون تيرم تي دو فار كونفيونس او ماروك سينو تي فوتو باسكو دو لوتر كوتي ريان ني سيغ ان جينيراسيون كي اون تران دو فوندر La vieillesse, la sénilité, elle est là. C'est bientôt l'effondrement au niveau des renseignements, au niveau des arrestations, au niveau des fuites, des cadres des ministères. De toute façon, je ne vais pas sortir de l'Europe parce qu'il ne m'intéresse plus. Je ne veux plus en parler. Dans le Maghreb, c'est mieux. Mauritania, les gens ont dit qu'ils ont dit le domaine ou l'amène. البنك الشعبي عقلت لك الاشهار ديال الزياني الله يرحمه الضمان والامان هو المغرب المملكه المغربيه المملكه المغربيه تؤمن وتضمن استقرار موريتانيا بجميع الميادين استقرارها سياسيا وعسكريا وحتى اقتصاديا وحتى من مجال التغذيه غيكون عندها اكتفاء ذاتي 100% المغرب هو اللي غيتكلف هذاك الشيء دونو المغرب دابا ليبرا لا موريتانيا اللي كانت تحضي واحد المناطق المغرب مشى شدها هو اللي مكلف بها الا ليبيري بوكو دو سولدا موريتانيا مشيو يقضيو شي حاجه اخرى المغرب تكلف بداك الشيء كاين دي ميليتير ماروكان صراحه دابري سيغتان رونسينيمون اي سو بريبار ترينو ان غروند بارتي دو زو دي ستاج دي فورماسيون في اسرائيل وكاين ان اوتر كي بريبارو با بور تي لي جون Pas pour tirer quoi que ce soit les voisins, quels que soient les voisins, pour protéger les Marocains et pour protéger les Mauritaniens.
Beaucoup par milliers sont en train d'entraîner là-bas, de s'entraîner sur plusieurs armements, sur plusieurs moyens de défense. Mais je suis le bled. Mais le Maghreb a dit Berlin de Libye, de contre eux, contre le gré de l'homme. Mais qui a fait le Maghreb, un dos de vrais amis, un dos la puissance mondiale, les Américains, les créateurs de l'Europe. On a d'abord. علاش بقاو نمشيو دو لوتر كوتي؟ اون دوا اوبليي ليست، اون دوا ليز اوبليي، باسكو حنا ما كنسبو ما نعيرو، وقال لك حنا كنسبو، حنا ما كنعيروش لي سيتوايان، حنا كنعاودو غير ليستواغ، اون راكونت ليستواغ، قالوا لنا عندكم الجوع كنوريو لهم لي فيديو عندنا الماكلة في الشتا، كيقول لنا عندكم المضاربة على الخبز كنوريو لهم، ندخلو لسيبر ماركت كنوريهم ان القضية ترونكيل، كيديرو دي فيديو كيديرو دو مونتاج، حنا كنوري لهم لو لايف لو ديريكت، اون سو ديفون. حنا غير كندافعو على راسنا بوغ ميتخ لو سيتوايان ماروكان كونفيونس باش ما يتيروش البلبلة في البلاد، لأن نهار اللي بغاو يدخلو عند صدام حسين راو ليه غير دي فيديو، راو ليه لي شار داخلين، وراو ليه واحد هارب خرجوا منو 4000 واحد هاربة ديال العسكر بلا ميم توني، حسب اش قال صدام، العسكر كلو علق، والعسكر اللي شاف داكشي كلو ولا سلاح، وهي راها سيتي هوليوود، إذن يا د هوليوود يا بوكو دو مونتاج اللي كيتلاح، سي با فغي، المغرب راهي لو سيكيوريزي بون سيتياسيون. الاسبان الواحد خينا راسو قال لي الاسبان دولة قوية عندها جميع اللغات، عندها اللغة ديال عدة دول، بيان سيغ عندها اللغة ديال عدة دول، لأنها كانت كتمشي تحتل دول في إطار الاستكشافات، الدول اللي كانت مهمولة اللي كانت ديزانديجان، كانوا مجرد ديزانديجان في لافريك، دخلت لافريك ما كانت لا حضارة لا والو، كانت كتدخل تصل وجول وتختطف من تماك لي زافريكان وكديهم تبيعهم، تبيعهم في لونجلتيغ، تبيعهم في لوروب، ومن لوروب كيديهم يبيعوهم في لامريك لاتين، ويبيعوهم في لامريك لاتين باش ولات الكاريب وليزيل دي شيشيل وغوادالوب ولا ماركيز وكل المناطق كلهم ديال نوار كي اونتي غاميني دو لافريك باغ لي بيغات اسبانيول، شويه البرتغي سيرتو لي اسبانيول، علاش ومشاو ريبو الحضاره ديال لي زانكا وديال لي زاستك، دونك عندهم اون تري موفيز هيستواغ، باسكو بور موا لاسبان سي عندها ان هيستواغ دو بيغات، ريبو الحضارات عده اماكن، ولكن عندهم العقده، كيقول لك الماروك كومونس فيتيل كو الماروك الحضاره خداها من الاسبان، كيقول لك ديالو سي لو ماروك كي ايتي اون اسبان، هادو اللي كيدخلوا كيبقاو يسبوا يعيروا، سيرو شوفوا لي زيستوريا اسبانيول با ماروكان كيحكيو لك بلي المغرب هو اللي كان مستعمر اسبانيا 8 قرون، سيتي لي ماروكان ولي فيستيج اللي كيقول لك ديال الاسبانيول، واش الاسبانيول يعرفوا النقش ويعرفوا البديع، واش الاسبانيول ينقشوا بالعربيه ينقشوا ب نو الخصات اللي فيهم البديع ديال اللي كيكون في مراكش كيكون في فاس، على دابا اون اوروب الكوير ديال المغرب لي بازار ديال المغرب كيفاش كيسميوه باش تعرف الحضاره المغربيه حتى في اوروبا عارفينها، كيسميوها لي ماروكينري، ماروكينري عرفت شنو ماروكينري؟ تو سكي بازار، تو سكي بازار البطانه بحال حي البطانه فاس، كاين بلاصه ديال البطاين فين كيتصوبوا كيتسبعوا كيتقادوا البطاين، كاينه غير فاس ما كاين حتى شي بلاصه هذيك، ربما كاين شي حوايج في الهند شي حاجه اخرى ديفيرونت، مي ماروك هما اللي كيصوبوا، هما موالين الكوير، هما موالين الكوير، كتلبس الجاكيطه كتشم فيها ريحه المعزه ولا ريحه العتروس ولا ريحه العجل، المغرب هما موالين لا طانوري، هما موالين العود الخزاب، هما موالين اي حاجه كتصوب باليد لو في ا لا مان، لا مينوزري في ا لا مان، عندو تاريخ، حنا ما نبقاوش نجيستيفيو، المغرب علاش اوروبا سيغتو المانيا وعند اوروبا بحال ولا بلجيك ولا هولندا، المغرب دخل لهم في السوسه ديالهم، داكشي اللي كان جو كان يبيعو في لا كروند بغوتان ومخرجين السدر ديالهم يفرضو لي بري ديالهم، جا المغرب جاب لا كاليتي اي لو بري، حتى غير مؤخرا هاد لي دو دارنيير سومان كلها اضرابات في القطاع الفلاحي الاسباني واحتجاجات. كيلوحوا الفواكه برا كيلوحوا بالخصوص الدلاع والسويهله ديالهم صعيبه هذيك شي سويله، كيلوحوا علاش المغرب كيدوز اطنان من الاطنان وكيقولوا ليه حبس هاد الناس، ما يقدرش يحبسهم لان ما كيبيعوش في الاسبان اصلا، كيديو على برا كيبيعوا برودوي ديالهم سا مارش تري تري بيان لو برودوي، سي سون لي ماروكان لي زون المغاربه سي دي بوسور، حنا دابا اي نون با جيستيفيكاسيون علاش كيكرهوا المغرب، اون بو ليكسبليكي كوم اون فو جالوزي لا فوس هيستواغ، قراو لا فوس هيستواغ، ان المغرب هو السبب باش تحتلو، ان المغرب هو السبب باش تسلم الامير عبد القادر، دابا ولاو كيبانو دابا يوميات اللي بغى يقرا يمشي يقرا نابليون،
لو جورنال ديال لابولي راه كاين دابا موجود، راه الى ايتي ليبيري المراسلات اللي دار مع الامير عبد القادر يا ديغيغمون لو تيموانياج دو توت فاسون. هادشي كله انا با بوغ غابيسي لا امير عبد القادر ولا كاع المقاومين ولا بوغ اتر دي كوتي ديال الحفيد ولا ولد عميروش ولا كونتر اتر كونت الحفيده ديال البي غي ولا بوغ افيك ال وكونتر ال بالحفيده، ني كونتر الحفيده ديال امير عبد القادر ني بوغ البي، حنا وني بوغ ليستواغ. غير باش نقول لهم ان المغرب خاطي هاد المشاكل، المغرب الى المغرب عاون الامير عبد القادر، وديما كنعاودوا هاد الهضره ديما علاش، لان ديما هذا هو المعيار اللي كنسموه امير عبد القادر ولا كاردي صاب، هادو جوج حوايج بقاو شادينهم علينا ولقاوهم حجه باش يسبونا، كيسبوا المغاربه نسى المغاربه باسكو كيقول لك مروكي هي القنص المر، هادي خصك تعرف هاد القضيه. دونك ولا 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 هادشي ولا عادي عندهم يعايروا مغربي انسان ما كيعرفوش القيمه ديالو، ما كيعرف كي واحد كيعايرني ما كيعرفنيش كاع وكيسبني ويعايرني، فهمتي كيقول لي سير دير شي حوايج وما عارفني لا كيفاش عايش ولا شنو عندي ولا ما عنديش، ما عارف حسابي، ما عارف كونت بونكر ديالي، ما عارف داري، ما عارف عليا والو، كيسبني ويعايرني عيني في شي حوايج اللي هما هو فيه، هو مسكين في الحرمان وداك الشيء كيعني داك الشيء هو اللي فيه. فهمناهم يا تبرك كنقول لهم ودي حنا المغاربه اوني تخي ليبر وكندير لي فيديو بور كومونيكي لا بي، اللي حنا راحنا كنوريكم المغاربه عايشين في لا بي. قبيلات البارح كنت غادي جاي من لاغوت بن سليمان، روت مولاي سليمان، وصورت لي ميزون، وقفني بوليسي جو مسوي اغيتي، حبست الكاميرا، هدرت معاه صافا لاباس بخير لي بابي كاسكو تي في تا تا تا، قال لي راك شاد بورتابل، قلت له وي كنصور، كناخد دي الاخر ما كنهضرش بيه غير شادو كنصور محطوط، قلت له سي ان كونترافونسيون نخلصها با بروبليم. لو بوليسي قال لي من الادب ديالك من المعامله ديالك جو تو دي برافو، il faut respecter la loi، ماشي نقول ليه انا فلان وراني خدام فلان وداير فلان، جو با لوي دوني جي كومي، قال لك اللي فرط يكرط، فهمتي سي تي في ان انفراكسيون تي دو اكسبتي لا مونت داكور. دونك il ma il a كانت تقول لي الرشوه، ما كاين لا رشوه لا والو، il faut savoir se comporter، il faut savoir s'admettre، تعرف راسك تسلم اللي درتي اون فوت، تي دو ريكونيتر تي فوت، دائيا اون روبيان. إذا المغرب ديما بقاو لي زوروبيان كرهو، ما تسناوش يبغيوك، يبغيوه واخا يبغيو المغاربه وداك الشيء يحماقوا على المغاربه يخدموا غونطابيتو، مي لو ريجيم ماروكان غادي يدير لهم مشاكل لان دخل معاهم في لا كونكيرونس، داك الشيء اللي كاين جو كاين جو تا هو، وما بقاش كيشري من عندهم اون غوند بارتي. دابا المغرب يسي لي باغي تقريبا واحد 50% ديال العيشه ديالو كان كياخذها من عندهم حيدها، دابا سي لوي كي اكسبورت هذيك 50% اللي كانت اللي كان كيستهلكها ولا كي اكسبورتيها بحال دار لا ساتيسفاكسيون 100% اكتفاء ديالو 100% ولا كيشيط 50% كيصدرها، سي دونجورو بوغ او، يقول لك الا ما برزتناش المغرب غادي يفوتنا يطيح في لي بري